السلام علیکم، رفیق بلوچ، ولا فجر فجر نال تہاݙی خدمت وچ۔ 3 مہینے تھئے پن میں آیا، اے اوں ٹائم ایویں ہا پٹیا ہویا جیویں ݙیہدے پئے ہو۔ اڄ تک میں ہک ٻئی شے ݙکھلیندا، اڳے وی تقریباً تساں اگر میرے ویڈیو پراپر ݙیہدے ہو، تساں ݙٹھی ہوسی ہک شے۔ اڄ دوبارہ ولا ہک چیز تہاکوں میں ݙکھلیندا۔ تے اتھاں تھیندا پئے کم، مکان بݨدا پئے، کوئی ایرے مارے پئن، تلوں کھدائی تھئی پئی ہے۔ تے ݙیہدے پئے ہو، اتھاں ایرے لڳدے پئن۔ تے مٹی آئی ہے کل سبز وغیرہ، لیکن تہاکوں میں جیڑھی چیز اڳوں ڄل کے ݙکھلیندا، او مزیدار ہے۔ تے پہلی دفعہ نہیں، تقریباً اتھاں ہر ݙوجھے ݙینہوار، ہر روز ایہو کم تھیا پئے۔ اے شودے گھر والے پیپ پیندن نکاسی والے، سیوریج دی نکاسی کیتے، کیونکہ اتھاں ویسے وی کوئی اینجھا سسٹم کائے نہیں نکاسی دا۔ تے ݙیہدے پئے ہو، نکاسی دے کیتے ایویں آپ کنے آپ بݨیندے پن۔ مگر میں جیڑھی چیز تہاکوں ݙکھلیندا، او اے ہے، ݙیکھو۔ اے ٹریکٹر پھتھی لاتی ہے ٹرالی دے کٹھے۔ اتھاں ݙیکھو۔ اے ݙیکھ کیویں پھتھی پئی ہے۔ سلھیں دی ٹرالی آئی ہے، سلھاں چا کے آئے ہیں۔ لیکن حال اے تھیا پئے۔ ݙیکھ گھنو۔ اے صرف ہی سیوریج دی نکاسی دی وجہ توں۔ شودے عذاب دے وچ۔ ٻیا کیا؟ رستہ ہے کائنا۔ ݙیکھو کیا حال ہے رستے دا۔ اے شودے کیا کرن پئے؟ انہاں پچاوݨی ہوندی ہے جتھاں پچاوݨا ہوندے۔ ہاں۔ ایندا کتنا شودے دا نقصان تھی ڳئے، ہݨ سوکھے نکلݨ۔ اے ایں سیوریج دے وچ پھس ڳئے۔ اے حالات تھیا پئے۔ اے پہلی دفعہ نہیں، اتھاں ہر ݙوجھے ݙینہوار۔ او ٹرالی مٹی دی آئی ہے وی ݙیکھو، ادھی اتھاں آ ڳئی ہے کل، او پچھوں پئی ہے، ادھی او تک پچا سڳی ہے۔ اے سلھیں والی ٹرالی ہے تے اتھاں کھڑ ڳئی ہے۔ ہاں، اے حال ہے۔ کیا زندگی ہے انہاں شودیاں دی؟ عذاب دے وچ ہن۔ ٻیا کیا؟ اے کوئی لوہے شوہے ہی کڈھے نے پچھوں، ݙیہدے پئے ہو ٹرالی دے وچ پئن۔ ایں شودے دا اے نقصان الگ، اے نقصان الگ۔ ولا ٻی ڳالھ تہاکوں میں ݙساواں مزے دی، او ڳالھ اے ہیوے کہ ایندا کلچ ایہو اپݨا ہی ترٹ ڳئے۔ گیئر بکسا میکوں ایویں لڳدا پیا کیونکہ اے آئل ویٹیا پئے وے۔ ہاں، اے آئل ویٹیا پئے، ایندا گیئر بکس ہئی، میکوں ایویں لڳدا پئے۔ یا پچھے جیک دا ہی سی، جیک نہیں چا سڳیا، ایݙو کنے ݙیہدے پئے چا کے لہائے نے۔ جے جیک دا نہیں تاں ول پچھے گیئر دا۔ گیئر بکسا میں نہ اتھاں کائے، پتہ نہیں اتھاں ہوسی وی، ٹریکٹر دا میں کوئی اتنا تجربہ کائے نہیں، مگر ایں شودے دا کم خراب تھی ڳیا ویسے۔ اے ہݨ انیسن ٻی ٹریکٹر ٹرالی، پتہ نہیں اوندا کیا حساب ہوسی، کون چھکیسن تے کڈھیسن۔ انہیں شودیں دا کیا زندگی ہے۔ اے پاکستان ہے، اتھاں میں تہاکوں ٻی ڳالھ ہی ہک نال ݙس چھوڑاں۔ تے ایرے لڳدے پن، مکان بݨدا پئے، میں ڳیا دودھ چاوݨ ݙو۔ اے مکان جݙݨ بݨدا پیا نا نواں نواں، اے مکان، ایندی اتھاں ساری کڑی پاتی پئی ہے لائن نال۔ ایندی اڳلے پاسے کنے یعنی سریا ڈفرنٹ ہے، مختلف۔ ایندا اتھاؤ کنے کڑی تروڑ کے سریا کڈھ گھدے۔ ایں شودا والا بعد دے وچ بغیر سریے دے ہی کڑی کوں پاتے۔